پڙهي ٿو، پڙهائي ٿو، قرآن وارن جي خدمت ڪري ٿو، الله سان وفا. ٻيو واقام الصلاة، جيڪو نماز ٿو پڙهي، نماز. حضور فرمايو، قيامت ۾ مان پنهنجي امت کي ڇڏائيندس. يا رسول الله، توهان امت سڃاڻيندؤ؟ فرمايو، ها. سائين ڪيئن؟ فرمايو، غرا معجلين من آثار الوضوء، منهنجا امتي پنج وقت وضو ڪندا، نماز پڙهندا، چهرو، ٻانهون، پير جيڏيء جي چنڊ وانگر چمڪندا. مان محمد ٻانهن کان وٺي حوض ڪوثر جو پاڻي پياري جنت ۾ وٺي ويندس. نماز نماز اسان نماز لاء واندا ئي ڪونهي آهيون. موبائل لاء واندا، ميسيجن لاء واندا، هوٽلن لاء واندا. واندا ڏسيان ڪاٿي پيا آهن. هڪڙا واندا اسپتال ۾ اٿو، ٻيا واندا سنتر جيل گهوٽڪي ۾ اٿو، ٽيان سپا واندا ڏسيان سپا اهي قبرستان ۾ اٿو. سپا واندا ڪو ڪم ئي ڪونهي. وتايو فقير رکڻ کي ڏئي آيو کٽ. چي کٽ ٺاهي ڏي، رکڻ جو هن جمعي تي فلاڻي وڏيري جو ڪم آ، ٻئي جمعي تي اچجان. وري ٻئي جمعي تي ويو، چي اڄ فلاڻي وڏيري جو ڪم آ، ٽئين جمعي تي. وري ٽئين جمعي تي ويو، چي اڄ فلاڻي ڀوتار جو ڪم آ. مهينو پنڌ ڪرائي کٽ نه ٺاهي، واندو ئي ڪونهي آ. آچر ڏينهن لاش کنيون پيا اچن. وتايو به وڃي. ابا ڪنهن جو لاش آ؟ جنهن رکڻ کي کٽ جو چئي آهي نه، ان جو لاش آ. چي لاهيو ته منهن ڏسانس. لاٿئون، منهن ڏسي چي ادا اڄ واندو آ ملا اڄ ته ٺاهي ڏي. اي نماز لاء واندا ٿيو خدا جو قسم. حضور ٿو فرمائي والصلاة نور، نماز نور آ، قبر واري اوندهه جي لاء. جنهن قبر ۾ سج جي روشنائي نه، چنڊ جي نه، جنريٽر جي نه، سولر پليٽ جي نه، ان قبر ۾ نماز وارو نور، نماز، نماز، نماز. ٽيون جيڪو ڪم ڪري ٿو نه الله ثواب. ٽيون ڪهڙو؟ وانفقوا مما رزقناهم سرا وعلانية، جيڪو الله جي نالي خيرات ٿو ڪري. خيرات هڪ لڪي مٺ ۾ ڏنائين، الائي 5000 ڏنائين، الائي 500 ڏنائين، الائي 50. سرا ٻيو وعلانية، ٻيو الله جي نالي. ڀٽائي ٿو چئي جن ڏنو تن ڄاتو، ٻيا ميڙي در سڀئي مٺا. هاڻي ڪڻڪ لهندي نه توهان جي. هاڻي کان وٺي نيت ڪيو ته سائين امداد الله کي 5 مڻ مدرسي لاء ڏينداسين، نه ته ڳڙو ڦريو پيو. مان پٽيان نٿو توهان کي، الله جو قسم آ مان نٿو پٽيان، پر اسان الله جو حق نٿا ڏيون. رب ڪاوڙجي ٿو. ٿريشر لڳي ٿي، هي تپيدار جو مڻ آ، هي ڪٽار جو مڻ آ، هي صوبيدار، الله جو مڻ ڇو نٿا ڪڍو؟ رب ٿو چئي، وآتوا حقه يوم حصاده، توهان جون ڪڻڪيون پڪيون منهنجي سج تي، منهنجي چنڊ تي، منهنجي هوائن تي، منهنجو حصو نٿا ڪڍو. ان جي ڪري مان ٻانهون ٿو ٻڌان خاص ڪري ڪچي وارن کي، ڇو ته ڪچي ۾ ڪڻڪ ڀلي ٿيندي آهي. پهريون ٿريشر لڳي، ابا هي ٻه مڻ مدرسي جا، هي مڻ مدرسي جو، هي ٻوري مدرسي جي. مان اپيل نٿو ڪيان، مان توهان کي ترغيب ٿو ڏيان. هاڻي کان وٺي نيت ڪندؤ نه، اهي ڪڪر جيڪي ڦرن پيا، الله ان عذاب جي ڪڪرن کي هٽائي ڇڏيندو. ڀٽائي ٿو چئي، جن ڏنو تن ڄاتو، ٻيا ميڙي طرح سڀئي مٺا. ڏيندڙ مون اهي ڏٺا، جن جون جايون جنت ۾. اسان جا مرشد الموحدين حضرت سائين هاليجي وارا، سائين عبدالقيوم هاليجي وارا پهچي ويا آهن. دستاربندي به ٿيندي ۽ سائين جن جو بيان به ٿيندو، دعا به ٿيندي. سڀ ساٿي جيئن ويٺا آهيو ائين ويٺا هجو. دستار وارن جي زيارت.